সময় নাই الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون صدق الله مولانا العظيم وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني او كما قال عليه الصلاه والسلام আমি মাওলানা শিহাবুদ্দিন সাহেব শিবচরবাসী আব্দুল হক সাহেবের বালিকা কন্যা মুসলমানের সাবিরিনা ইয়াসমিন মুসলমানের সাবিরিনা ইয়াসমিন মোহাম্মদ ফাতিমি রোজে তোমার লাগি বিবাহ ইজাজত কিছু তুমি কবুল করবে بارك الله لكما وجمع بينكما من خير صلى الله عليه وسلم وعلى اله واصحابه وسلم اللهم من الله وبك له الله على الله تعالى بنا بالدين والفقر وحقق الله على الله نكاح والرياء والزندگی تمام حقائق بالجلال الله يا الله واسكر الرسالة قبول الله ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم من برحمتك يا الله ইটাও দুই ইটাও ওবা আস্তে ইটা মারো আস্তে আরো বারোটা ওরে রে ওলে সব দুটো ভাইসা ওলে সব আমি আবার কি ভাইসা এটা তুই আমরা তো জনাব ফখরুল ইসলাম